السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 1 رجب المرجب ایں اور انگریزی تاریخ اعتبار 25 فروری 2020 ایں۔ مروچی من یک پیغام لوٹیں کہ شمارا دئیں اور انشاءاللہ اے پیغام سر کنت، لوگ پہ لوگ سر کنت۔ ما اکثر اے گپا نہ جناں کہ منی پیغام لوگ پہ لوگ سر بکنت، بلے اے اہمیں پیغامے، لہذا اشی واسطہ میں گپا جنگاں۔ گپا مختصر کی، لمبا نہ کئیں تاکہ شما بور ہم مہ بے۔ گپ اشیں کہ انو ہر جاگہ اے یک ترس و خوف پیلگائیں کہ کرونا وائرس اتکا۔ پانچو گندے یکی سالونکے انتظار بی بی، ہمیں وڑا بیا کہ گوشی تربتا کجا سجینا وتی دپا ماسک جتگ و انتظار آیاں۔ یعنی انتظار کہ کدی کرونا بیمار بگی۔ اول وشیں کہ کرونا چینا چی شروع بوتا اور چینا مزنیں محنتے کتا، آ کنٹرول کت نہ کنگا۔ خدا نخواستہ اگر ای وائرس میں ملکا بے، من تو گوں ای اسپتالاں، گوں ای وتی مطلب اشیں کہ میں کرے دا تپ علاج نہ، مارا کراچی را دیاں۔ سمجھتے نا، میں گپائی وجہ نہ جنگا کہ میں اسپتالانی دل آزاری بی بی، لیکن ما وتر زانا کہ ما چی پوزیشن آیا۔ اگر ادا کرونا وائرس بیتیں گڑا یعنی موتا چی سوا و ہچ نبی۔ لیکن من یک گپے جنگ لوٹیاں ایشیں کہ اللہ بنداں، خدائے دوستاں، اللہ ولیاں، شما چیا وتارا چو کمزور کتا؟ ہچ وڑا مترسے، ترسے ہچ ضرورت نہیں۔ زانا تو دنیا ہمیشہ نندگی واسطہ اتکگے۔ ادا ٹیم مقرر ہیں، ہر کسی، ہر کا میری، ہر کسی ٹیم مقرر ہیں۔ تو ٹیم اگر کرونا وائرس آورتا، ترا اجبر یعنی کہ تو زندگی گوازت نہ کنے۔ الا ان نفسا لن تموت حتی تستکمل رزقها۔ کسی رزق پورے یار کس داشت نہ کن۔ لیکن من شمارا یک گپی گوشنگوں کہ آئی چی انشاءاللہ شمارا یہ وائرس ہچ اثر نہ کن۔ آ ایشیں کہ مارا شمارا بایدیں وتی پیغمبر گپانی سرا یقین بہ بیت۔ سمجھتے نا؟ پیغمبر گپانی سرا جب تک منا ترا یقین نہ بی، من تو ہچبر کامیاب نہ با۔ و مروچی اگر ما مسلمان پریشان، ہمیں وجہ ہمیشی کہ ما وتی پیغمبر گپانی سرا عمل نہ کناں۔ لہذا میں پیغمبرا کہ مارا شمارا ای وڑیں بیماریانی ٹیمبا سوج داتا، سوجانی سرا عمل بکنت۔ مرچی دنیا گوشیں وتی دستاں بشودے، ای گپ میں پیغمبرا مارو ساری گوشتا، ورگا ساری دستاں بشودے، ورگا چی رند دستاں بشودے۔ وتارا مطلب چی گندیں دستانی گما ورگ مہ ورے، وتارا روچی پنچ ٹیما اسلام مارا شمارا نماز چیا داتا کہ من تو پاک صاف بباں۔ تاکہ من تو پاکی صافی توکا بباں۔ وقتی کہ ما وتی اسلام سرا وت عمل نہ کناں، گڑا دگہ ما کیر نقصان دے، وتارا وت نقصان دیگا۔ تو برائے کرم وتارا پریشان مکنت اور یہ دو سوجاں، دو اللہ رسول مطلب اشی دعاہاں من شمارا سوج دیں، ایشانی سرا عمل بکنت۔ اگر ایشی عملا باوجود ترا ترسی کہ من میری، منا کرونا گی، گڑا بزاں تو تئی دوا ہمشی کہ تو میں میرے۔ اگر ای مطلب منی وائسا چی باوجود، ای دعانی سوج دیگا باوجود انگت اوکشے منا کرونا گی، گڑا تو لائق ہے کہ میں میرے، ترا زندگی ہچ حق نہیں، سمجھتے نا؟ اگر نہ منی وائسا چی بعد تی دل ڈڈ بی کہ منی پیغمبر سوج من زورتا، انشاءاللہ ما منا ہچ اثر نہ بی، گڑا بس تر تو کامیاب ہے، تو لائق ہے کہ زندگ ببے۔ اور اللہ تی زندگی طویل بکن، انشاءاللہ منی ایمان ہے کہ انشاءاللہ مردمارا ای کرونا وائرس اثر نہ کن کہ آئی دعا وانی۔ اولی دعا چی انت؟ ای مردمان کہ کرونا گتا، شمارا معلوم ایشانی بارا، ہر چی وڑیں حالی ترا معلوم بی، بگوش، الحمدللہ الذی، الحمدللہ الذی عافانی مما ابتلاک بہ وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ اے دعا یاد کنے، اے چشیں بلائیں مشینے نہیں کہ یاد مہ بی۔ الحمدللہ الذی عافانی مما ابتلاک بہ وفضلنی علی کثیر ممن خلق تفضیلا۔ اللہ رسول حدیث یا کشی وانی آرا بیماری اثر نہ کن، آرا موذی بیماری اثر نہ کنا، ترا واجہ گپانی سر بھروسہ نہ کن، گڑا نوں مچون بکے۔ دومی گپ اشیں کہ اے دعا بوانت۔ اللہ رسول حدیث، میں واجہ دعا چی شمار گوشگاؤں۔ اللہم انی اعوذ بک من البرص والجنون والجذام ومن سیء الاسقام۔ اے دعا بوان، اے دعا یاد کنت۔ انو اگر کرونا وائرس بے تو پہ اسپتال و پہ ڈاکٹر و پہ ای چیزاں ہچبر are control کت نہ کنے۔ چائنیز گوشاں ما بلائیں ملکی اور دنیا 10 روچ توکا بلائیں اسپتال بستا، آ کنٹرول کت نہ کن، تو گوں ہمی وتی چاریں اسپتالاں کنٹرول کنے۔ اللہ نیمگا بختاورا متوجہ بہ بیت۔ ہر کا پریشان جستاں کہ منی سر درد ہے، منا کرونا وائرس چی، چل ساری تر سر درد نہ گتا، چل ساری تر لیمپوشا نہ گتا۔ یک یا کلگاں آئی نیمگا نرواں بلی وتی وڑا میری چو مکنے، بختاور شما مسلمان ات۔ میں گوشم ایمان انت۔ کہ اللہ چیزی کاری ومن خیر و اللہ رسول مار جو فرمائے، آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الآخر والقدر خیرہ وشرہ من اللہ تعالی۔ ای گپے سر منی تی کدی ایمان بنی؟ اگر یک چیزی تی نصیب آئیں تو اگر بگوشے، قرآن توکا اللہ پاک فرمائنی، ولو کنتم فی بروج مشیدہ، تو انچیں برجے توکا ببو کہ مشیدہ بہ بی، سیسہ پلائی ہوئی دیواران توکا تو ببو۔ اودا کہ موت کیتی، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ موت ترا یلہ نہ داں۔ چھت کپی تی سرا مرے، ایکسیڈنٹ بہ مرے، گاڑی ترا جان، مصیبت مچی تی سرا کپی، چون بے موت تی سرا کے۔ یہ موتا چو وترا پریشان مکنے بختاوراں، چو وترا غمگین مکنے، وتی واجہ سنتانی سرا عمل بکنت، وتی دستا ہر وقتا بشودت، وترا ہر وقتا باوضو بکنت۔ یہ کدی مارا کار دے گپ؟ کرونا وائرس انشاءاللہ اول و نیت، اگر یہ کہ ظالمانی واسطہ کیت۔ چائنیز ظالمی کت، تو بچار آہان اللہ ذلیل کتا۔ ایران اگر اتکا، ایران ہم ظالمی کتا۔ یہ نہیں کہ انو سے دنیا آس روکے، چی وجہ؟ ہمیشی روک کتگا۔ تو اللہ عذاب کیت انت۔ کوئی فرد اگر ظالمی ہوتی، ظلما چے توبہ بکا۔ ظلم ظالمارا روچے نہ روچے سرا کپیت۔ تئی روک کتگیں آس تی جندے درا کپیت۔ مرچی کشے تو گونڈل و زالبول و بے وساں، بوجیگ تئی ہم پرشتگیں باندا زرا کپیت۔ اکا ظالمی بوتا، اللہ چے وڑا آرا بدلہ بگی۔ وما یعلم جنود ربک الا ھو۔ اللہ لشکر پوج باز، من تو چی زانا۔ ای کرونا وائرس بھی اللہ پوجی۔ لہذا ای دوئیں دعاہاں بوانت اور یقین بکنت کہ اللہ رسول گپ برحق۔ کسی ءَ را کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ گپ ءِ سرا باور نہ کن، من ساری ءَ گوں پدا گوشیں، آ لائقی کہ بمیریت۔ آئی زندہ چی موتی بہتر انت۔ آرا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ گپانی سر بھروسہ ہیں، آ انشاءاللہ زندگ بیت اور آ لائقی کہ زندگ ببیت۔ من دو سوج شمارا دات۔ بس یک سوج ایشیں کہ ہمیں دوئیں دعا، دومی ایشیں کہ وتی بتر باوضو بکنت۔ وتی نماز کسی نہ کتا، نماز شروع کنت۔ ورگ ورے دست بشودے، ورگا با دست بشودے۔ ایتی پیغمبر گپاں، ای نہیں کہ مرچی ترا کرونا وائرس والا سوج دیگا، نوکیں گپاں، نوکیں گپ نہیں، ای گپ درو منی تی دین حصہ، بلے من تو کہ عمل نہ کنا۔ من کہ تو عمل نہ کنا، گڑا ظاہر ہے کہ پمنو تی دل نوکیں گپاں۔ سمجھتے نا؟ ہما مردے وڑا گوشی کہ رمضان ءَ سحور ءَ پاد ات، بانگانی توار بو، گوشی اماں، ای سجیں سالاں چو بانگو بی، اگر مرچی، گوشی ابی، ای 30 سال ہمیں وڑا رو بانگو بی، بلے تو واب بوتے کہ تو مرچی آ گئے۔ ای دستے شودگ، ای وتی صفائی کنگ، ای چیز، ای درو واجہ مارا ساری سوج داتگاں۔ افسوس کہ ما عمل نہ کناں۔ کس غم مکاں، کس پریشان مبی۔ سمجھتے نا؟ باقی ایشی ای دوئیں دعاہاں بوانے، ترا نبی سرا یقین، ترا انشاءاللہ اثر نہ کن۔ اللهم إني أعوذ بك من البرص والجنون والجذام ومن سيئ الأسقام۔ اور دومی دعا، الحمد لله الذي عافاني مما ابتلاك به وفضلني على كثير ممن خلق تفضيلا۔ ای دوئیں دعاں چی باوجود اگر یکی ترسی، ما سیمی برا پدا وتی گپا ریپیٹ کنگا ہوں، آرا کہ نبی ءِ گوشتگیں گپاں چی باوجود یقین نہ کن، آ لائق ہیں کہ بمیری، آئی زندہ چی موتی بہتری۔ آرا کہ یقین ہے، آ انشاءاللہ زندگ ببات و زندگ بی، آرا کرونا پرونا ہچ اثر نہ کنا۔ اللہ شمارا سلامت کنا۔ یک درد دل پیغامی من شمارا دات، کسی آرا وش بی نبی، من شمے صحت و سلامتی واسطہ ای پیغام جاری کنگا ہوں۔ ای پیغام پیلائنت، کسی فائدہ بی انشاءاللہ۔ و کسا کہ ہر کسا ای دعا وانتا تو پدا بی ترستی، گڑا آرا وتی نبی گپان سر یقین نہیں۔ باقی یکے نصیب کہ موت لکھتا، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ اے میں گوشم ایمان بہ بی، جب تک تی آخری لنکا بچتا نا تو نہ مرے۔ لہذا ای دوئیں دعاں بوانے انشاءاللہ، لک رندا انشاءاللہ، کروڑ رندا انشاءاللہ، شمارے کرونا شمے قریب بھی نہیں۔ اللہ شمارا ہر وقت سلامت بکن، اللہ شمارا طولانی بکن، شمے عمر اللہ مزن بکن، اللہ شمارا عافیت بدن، اللہ شمارا سلامت بکن۔ ای کرونا و پرونا چہ اللہ شمارا درساں ببچارینی، اللہ مئے گوشمے حفاظت بکن۔ ای دوئیں دعاں وت بوانے، وتی چکانا بوانے نے، یادش کنت انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔